آپ کا جو غلام بیٹھا ہے کہ سبحان اللہ، دائیں ہاتھ اٹھا کے کہہ دیں سبحان اللہ۔ ہاں میں نوکر میں خادم ہاں، پنج تن دے گھرانے دا، جڑا بیٹھا ہے ہاتھ اٹھا کے کہہ سبحان اللہ۔ میں نوکر میں خادم ہاں، پنج تن دے گھرانے دا، میں نوکر میں خادم ہاں، پنج تن دے گھرانے دا، نوکر خادم بن گیا پھر بھی ہوتا ہے کائیوں دل وچ میرے نہیں ہے کوئی خوف زمانے دا، جڑا حیدری ملنگ بیٹھا دونوں ہاتھ اٹھا کے سبحان اللہ۔ کائیوں دل وچ میرے نہیں ہے کوئی خوف زمانے دا، جے ہو بے نبی جانے ہاں، رکھ ہو بے علی دل وچ، جے ہو بے نبی جانے تو جو ہے سبحان اللہ، جے ہو بے نبی جانے رکھ پے علی دل وچ، دل وچ جے ہوں پے نبی جانے رکھ پے علی دل وچ، آقا وارث نہیں بن دے کدی علی تو بیگانے دا، آقا وارث نہیں بن دے کدی علی تو بیگانے دا، جڑا حسینی بیٹھا کہے سبحان اللہ، کیونکہ حسینی واسطے شیر پیش کر رہے، دونوں ہاتھ اٹھا کے ذرا کہہ دے سبحان اللہ۔ لاکھ شکر حسینی وسیلہ ہے حسنین دینا دا، سانو ملیا وسیلہ ہے حسنین دینا دا، من کن تو علی مولا، یاد ہے ہاتھ من تو علی مولا، فہاز علی مولا، من کن تو علی مولا، من کن تو علی مولا، فہاز علی علی مولا علی مولا، من کن تو علی مولا، فہاز
ਜਿਤਨ ਦੇ ਗਰਾਂ